سنڌ جو تمام ڀلوڙ شاعر ايل ڪي هارواڻي جو غزل توهان جي سامهون پيش ڪيون ٿا. قسم سان ڇوڪري ڪا هئي. قسم سان ڇوڪري ڪا هئي اکين ۾ آب زمزم اهين نظر ۾ نينهن جو ناول. پسي ٿي پاڻ بارش ۾. پسي ٿي پاڻ بارش ۾، جسم سان هو پئي کيڏي. ڊگها هئا زلف ڪاري هر. ڊگها هئا زلف ڪاري هر، مٿان هئي ميگهه جي ٽم ٽم. ٿين ڪڙڪا کيوڻ جا تيئن. ٿين ڪڙڪا کيوڻ جا تيئن، ڪري هو رقص ميران جيئن. سڳي جڻ سئوٽ سسئي جي. سڳي جڻ سئوٽ سسئي جي. کلي ٿي خوب هر هر هو. گلن جي ٽوڪري ڪا هئي. قسم سان ڇوڪري ڪا هئي. قسم سان ڇوڪري ڪا هئي. چپن تي مرڪ پئي مهڪي. چپن تي مرڪ پئي مهڪي. اندر ۾ خيال جي هلچل. حسن جي هئي صفا ملڪا. حسن جي هئي صفا ملڪا. مٿس جوڙو وري ململ. نگاهن ۾ نشا جنهن جي، لڳي ٿي گاڙهي جي بوتل. ڏٺائين گور مان مون ڏي، ڏٺائين گور مان مون ڏي، چيائين ڪم هينئر هيلو. ڏڪي ويو جسم سارو پر، ڏڪي ويو جسم سارو پر، جهلي دل ويس ويجهو اهين. چٽائي مون ڏٺو هن کي، پرهه جي پوپري ڪا هئي. قسم سان ڇوڪري ڪا هئي، قسم سان ڇوڪري ڪا هئي.